سميتي فاطمة الزهراء اوريجينير دكادير Je suis âme, je suis belge. Je suis technicien laboratoire ici, à Dar Zafran. Je travaille sur les analyses chimiques, تحليل كيميائي الخاصة بالزعفران. Quand je suis arrivée ici à Tallinn, j'ai trouvé un laboratoire qui était installé mais qui n'était pas complet. Donc là, j'ai dû demander au projet d'acheter du matériel pour compléter le laboratoire, qu'on pouvait vraiment démarrer les analyses. أول خطوة يعني خدمنا عليها ولا هي أننا خاص لابوراتوار يخدم وثاني خطوة أساسية وهي أنه نحاول نديرو واحد سيستم ديفالياسيون دلا كاليتي يعني كيخص سواء الكاليتي فيزيك وبالتالي أنستالينا واحد المنهجية عمل أو لا فيش دو كاليتي اللي سميناها حنا فيش دو كاليتي اللي كتهتم بالجودة الفيزيائية ديال الزعفران وكذلك ما يسمى بتحليل كيميائي ديال الزعفران اللي كنديروه هنا في لابوغاتوار. J'ai parlé avec beaucoup de gens ici dans la zone, j'ai parlé avec des gens des producteurs, des gens des coopératives, des commerçants en souk pour savoir c'est quoi les aspects qu'ils regardent, c'est quoi qu'ils considèrent comme bon et comme mauvais. Et comme ça, on a fait cette fiche qu'on est en train d'installer chez les coopératives et chez les GIE. ينفع الناس عامة ديال المنطقة ديال تليوين تازنخت وسرتو على يعني الزعفران ديالنا يوصل للعالمية ونقدروا ننافسوا يعني الدول اللي هي سبقاتنا في هذا الميدان وأهم حاجة هو أن الفلاح ديالنا يوعى مزيان بالدور ديالو كفلاح ويفهم يعني العمل ديالو وفين كيتجلى وبأنه هو الأساس ديال كل شيء يعني إذا ما كانش الفلاح واعي وفاهم شنو كيدير يعني السلسلة كلها كتمشي في وكنتمنى أنه تكون الاستمرارية واستدامة المشروع